کي ٻڌائي آ اسان گڏ برابر هتي اسان جو گڏ آ ڪائي مسئلو ڪونهي مانجو قرآن جو پڙهيل آهي ته قرآن جا حافظ آهن اسان جا اسان کي حڪومت نه حق نه ٻه ٽي ڏينهن رات جو اچ وڃ ڪيائون اچ وڃ ڪري هيڏهون آ شيران شاخ اتي چوڪي آ هوڏهون ٽوئن واري پل تي چوڪي آ ڪجهه اسان غريب مسڪين منهنجو ڇورو ٻار مان رن گا. ڇا مسئلو آ؟ اسان سان انصاف ٿئي اسان کي پوليس ناجائزي ٻڌي وئي آ گهرون نه اسان جو حق پيرو نه ڏوهه پيرو اسان کي بيواجبي ٻڌي بيعزتو ڪري گهرون اچي ٿاڻي تي وئي آ بي سکيا ناري تي ۽ ڇوڪرا اسان جا جيڪي هيا انهن ڇوڪرن جو اسان کي اهو ڀؤ آ پوليس متان ڪنهن ڌاڙيلن کي ڏئي ڇڏي يا ڪيئن هنن جو انهن سان وڏو واسطو آ ۽ مهرباني ڪري اسان ڇوڪرا ڏٺا به سهي اسان کي نه ڏنائون ۽ ان کان باوجود پوء چين پيا ته بابا اسان وٽ نه آهن هتي اسان آندا ئي نه آهن مڃن ئي نه پيا مان پاڻ خود پنهنجي اکين سان اها ڳالهه ڏٺي آ ۽ ڇوڪري سان مان پنهنجي سان مليو آن ۽ مهرباني ڪري اهي پوليس وارا جيڪي به آهن اهي ناجائزي ڪري اسان کي هنن آزاريو به آهي ۽ اسان کي تڪليفان به ڏنيون اٿس ۽ اسان جي ۾ ڪو به اسان جي ڪٽنب ۾ ڏوهي لڀي وڃي يا ڏوهياري لڀي وڃي سو سال تائين مان حافظ به آهيان عالم به آهيان مان انهي ڳالهه تائين ذميداري آهي مانجي جيڪڏهن اسان انهي ڳالهه ۾ ڪنهن به ملوث آهيون يا ڪنهن به ڏوهه ۾ يا ڪنهن به اسان کي ظاهر ڪري اها شيء اسان کي ڏيسارين جيڪڏهن نه ته اسان کي روز پوليس تڪليف نه ڏي اها پوليس جي ڪهڙو ناجائزي ايس آهي ايڇ او آ چاچا ايس ايڇ او ڪهڙو آ؟ ايس ايڇ او جکراڻي آ. اڇا. وڏو منشي ڪير آ؟ وڏو منشي آ امداد چانڊيو. اڇا. امداد چانڊيي توهان کي کي ڪير وٺي آيو توهان جي ان ڇوڪرن کي؟ امداد چانڊيو ۽ اهو ڇا صوبيدار صوبيدار جک جکراڻي ايس توهان جي ڇوڪري جو نالو ڇا آهي؟ غلام علي. توهان پاڻ ڪير آهيو؟ بجراڻي. اڇا توهان جو نالو؟ حافظ محمد عارف. اڇا توهان ڇا مطالبو ڪندو حڪومت سنڌ ۽ آء جي سنڌ کان؟ اسان جو اهو ئي مطالبو آهي ته اسان سان حق ٿئي ناجائزي نه ٿئي. اسان سان ناجائزي ڪرين ٿا وڏي ناجائزي ڪرين ٿا اسان سان ناجائزي نه ٿئي اسان سان حق ٿئي اسان جو نه هٿ ڏوهه آ نه پير ڏوهه آ مان پاڻ مزدوري ڪري اهي ٻال پاليان ۽ مان جي پگهار آ ڪل 3000 اهي 3000 مان پنهنجي پيٽ ۾ به کارايان نه اسان کي زمين نه اسان کي ٻني نه اسان کي راکي نه اسان کي پوکي اسان کي ذليل ڪري اسان کي پوليس اچي ٿي ۽ پوليس سان مظلوم جو آواز.